ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. شڪارپور کان فقير ڪمال الدين مگسي جي رپورٽ، ضلع شڪارپور ۾ جشن عيد ميلاد النبي جا جلسا هلندڙ گذريل رات شڪارپور لڳ ڳوٺ پراڻي زرخيل ۾ فقير قربان علي جهلڻ جي ميزباني ۾ پيغمبر ڪائنات محسن انسانيت حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ عيد ميلاد النبي جو جلسو ٿي گذريو. جلسي ۾ سنڌ جي معروف اولياء الله درگاهه سيد فقير الله شاهه علوي جي اولاد سعادت مند مشهور روحاني شخصيت سيد شان حيدر علوي جن پنهنجي لاتعداد فقيرن صحافين مير اسلم مگسي، فقير ڪمال الدين مگسي سميت شرڪت ڪئي. جلسي کي نعت خوان فقير محمد مقيم سومرو جمالي فقير پنهنجي نينگرن سان گڏجي نعت شريف پڙهندي محفل کي جهومائي ڇڏيو. بعد ۾ آيل فقيرن ۽ مهمانن کي ننگر پاڻي ڪرايو ويو. فرمايو ته زينوا مجالسڪم بذڪر علي پنهنجي محفلن کي سينگاريو علي جي ذڪر سان. اچو ڪل ايمان جو ذڪر ڪيون ۽ مولا جو جڏهن ذڪر هلي ته نعري جو جواب به آواز سان اچي. علي ڪي نام ليني سي سڪون ملتا هي جنهن کي سڪون آهي اهو هٿ مٿي ڪري نعرا حيدري حيدري حيدري. مبارڪ اٿو سڀ محبوب سان محبوب سان پيار ڪيو ٿا ته علي ڪي نام ليني سي سڪون ملتا هي ان ڪي در پر حق ڪا قانون ملتا هي مين اس علي ڪا ذڪر ڪر رها هون جس علي ڪا محمد سي خون ملتا هي دريا حسين ڪا سمندر حسين ڪا پياسون ڪي واسطي هي يه لنگر حسين ڪا هي آرزو وهان ڀي ملي در حسين ڪا جنت مين بن ڪي جائون مين نوڪر حسين ڪا. جنت ۾ بن ڪي جائون مين نوڪر حسين ڪا. عاشقن جي دل خوش ٿيندي. منهنجي دل گهري ٿي ته پهريون ڪجهه مصرع اوهان جي سامهون حمد باري تعاليٰ جا پيش. ٻانهن تي اٻاجهه ڀريا رب ٻانهن تي تنهنجي ڪاوڙ ڪين نه ٺهي سگهندي او ڪريم اسان جي. هيء جي هيء چمڙي هڪ چڻنگ به ڪانه سهي سگهندي او ٻار ڀرار ٻانهن تي.